السلام بدرگاہ خیر الانام علیہ وعلی آلہ الصلاۃ والسلام۔ السلام سید اولاد آدم، السلام السلام باعث ایجاد عالم، السلام السلام خاتم قصر رسالت، السلام السلام قاسم خیر ولایت، السلام السلام صاحب معراج رویت، السلام السلام صاحب روح امامت، السلام السلام شافع روز قیامت، السلام السلام شافع روز قیامت، السلام السلام دافع ذل و ندامت، السلام السلام ساقی کوثر و محشر، السلام السلام منبر اشبر حوض کوثر، السلام السلام روضہ جنت بسین مسجدش، السلام خوش لواء الحمد فردادر یدش، السلام ازہم عالم ولے بے استاد، السلام شن نبیو آدم نیانے تینما، السلام ریشہائے گوشت در مغتاب بھی، السلام صوت اقلام ملائک راشنی، السلام مغلا خاری فاشکستار آسکر، السلام مغلا خاری فاشکستار آسکر، السلام تیزو خوش درارم از عدرور، السلام در فقیری رشک شاہان زمن، السلام ابر رحمت برسرش سایہ فلک، السلام آنچ مفتاح الخزائن زاد شد، السلام برسنا بستا حجر بر بطن خود، السلام در جہادش عفو کردہ خون را، السلام زد بنیزا صرف یک ملیون را، السلام الامام و خلف یکساں در نظر، السلام داش خاتم از نبوت در کمر، السلام باز آمد از دعایش آفتاب، السلام شد پارا از نداش ماتاب، السلام کوئی لرزاں یافت از پایش بخون، السلام از مدینہ کرد حمارا برون، السلام قاصد جن آمدش در نزدیک مار، السلام در دیدار دید کو جنات نار، السلام سجر شخص ناقاش عزو گذشت، السلام انتصار دشمن سے دشمنا تنہا برا، السلام انتصار دشمنا تنہا برا، السلام مجل اشہر کس ندیدہ ہیچ کر، السلام ہیچ کرنا نشی صبر جسمت مدد، السلام ذل قوم و ذل خدرت ناردی، السلام وصل کردہ باکتے کی زوے بری، السلام با توکل دشمنش مقہور شد، السلام با توکل دشمنش مقہور شد، السلام روز خندق الصبا منصور شد، السلام گفتگو کردہ بولحم غنم، السلام با ادب کردہ نداورا صنم، السلام شفع علم اولین و آخرین، السلام از فلق ناکام کردہ صاحبین، السلام رحمت للعالمین صادق امین، السلام نام او مستور بر عرش بنی، السلام در سخاوت در شجاعت بے عدیل، السلام در خطابت در عدالت بے مسیح، السلام پر خلائق او فست و رحیم، السلام با جلال و صاحب خلق عظیم، السلام البرودش شد مدینہ تابدار، السلام برکتش در ساو گندم شمار،
السلام برکت اشتر ساؤ مدگندم سمات السلام آنکہ حالش طول سمتو طول فیک السلام آنکہ حالش طول سمتو طول فیک السلام آنکہ وصف شرح صدر و رفع دیک السلام نیم شب در سجد مصروف سنا السلام شان اوصل تو تدر روز جزا السلام صلح دشمن کر دو شد فتح مبین السلام صلح دشمن کر دو شد فتح مبین السلام باظفر بخشی جرم تائبی السلام کرد استغفار بہر سنگبار السلام بہر حکم شرع کردہ سنگسار السلام سنگریزا در کفش تسبیح گو السلام آب جاری گشت از انگشت او السلام نزدو آب سکو گریا کنا السلام نزدو آب شجر سجدہ کنا السلام شاخ تازہ از کفش شمشیر گشت السلام یزدو چوب پر تنویر گشت السلام جن کونا اسرا کش در بکا السلام بیر قربا اسرا در شوقہا السلام درد طاہر کامرا ازہر پری السلام فتح کردو دان مانے را کری السلام ازلو آبش شفظو از حکام السلام مجھے آب شفا بین سقام السلام پیرہن انداز پر ابن سلول السلام کرد عذر قاتل حمزہ قبول السلام پیش دشمن از نگاہ مستور شد السلام ناقہ اشبز منزلش معمور شد السلام در کفش شمشیر و عداران گوش السلام در کفش شمشیر و عداران گوش السلام بر سباب بنزما حرف نگوش السلام تاشت کر الملائک در دلو السلام خرد زخم بر احد در راہو السلام با صفاؤ با حیاؤ با جمال السلام بے ریاؤ بے ہواؤ بے مثال السلام آنکہ لطفے او ہما وحی خدا السلام آنکہ لطفے او ہما وحی خدا السلام آنکہ خلقے او ہما نور خدا السلام خاص موسیٰ در قدم داخل شود السلام ابن مریم از پیش نازل شود السلام ابن مریم از پیش نازل شود السلام خاص موسیٰ در قدم داخل شود السلام الخلیلہ ورد بر امت سلام السلام امت خیر الامم گردید نام السلام کر امام امت تشبو بکر را السلام کر امام امت تشبو بکر را السلام روز خیبر داد رایت مرتضی السلام در پسش بود نبی بود عمر السلام کد از نور عثمان بنور السلام رج دادت فاطمہ ایزایو السلام رجدادن فاطمہ ایزائیو السلام جانما قربان بر ربنائیو السلام الہما ازواج خود مسرور السلام الہما اصحاب خود مبرور السلام قلبو یقظر عینش در منام السلام خواب باش آکرو حفظ المقام السلام آنکھ میں شنوت کلام حاضری السلام نیرت اجبر و کلام غائبی ساقی نامہ